بینەر و تەماشەوانن هێژە ئێوار باش ئەم دیسا تێن پێش بەریاوە لەسەر مژارە کو وەک تێزانین ئیدی بڕیارە هەری داویە یا پەکەکە ئەنژی ئاشکراکردنا بڕیارێن پەکەکە ئەس بە میوانی خۆڕە شەمەڵ بە شیریڕە کو ژنێزیکڤە هایوی ژە پێڤژوە ئاشتیە و دەوارێ جڤک ناسیدا دەوارێ باندۆرە وان پێڤژویانە لەسەر هەموو ئالیەکیدا گەلێک لێکۆڵین و نرخاندرێن بە نرخ و جوداکردنا ئەم بە شەماڵ بەشیرە vê mijarê vêjarê bi kurmancî daxivin îro piştî nîvrûyê min bernameyek bi zaravêya kurmancî encam da lê îro dixwazim bi kurmancî henekî bi kûrtir لەسەر vê mijarê biaxivim ez bawerim hevalê me soranî ziman jî ji kurmanciya me fam dikin ku êdî kak Şemal tu bi xêr hatî destpêkê Spas kakî we spas ji bo te û ê ku li me jî dimeyzên تو بخێر هاتی دووبارە گەلک سوپاس ji بووی وەختێ تەژی کاک شەماڵ ئەس ناخوازم وەخت دەرباز بکەم لێ ji تەماشەڤانان ڕەجا دەکەم لە کەرەماخۆ vê بەرنامەیە بە تایبەتی شێر بکەن بڵاو بکەن لە هەر جێیەکیدا هەواڵێن کو نەبوونە ئابۆنە بکەن کاک شەماڵ ئەس دەخوازم بەوی ڕەنگی دەست پێ بکەم پێڤژوەیە ژنوڤە هاتنە مەیدانە ئۆجەلان خویا دکا پشتی 25 ساڵان دەست پێ دکا یعنی مرۆڤ دکاری ببێژێ ئاپۆ vە دیگەڕێ تو چت بێژی براستی ez divê baweriyê de me apû yek ji rojan li vê pêvajoyê xud nebûye roxmî ku bi salan bi zextên cuda cuda da rûbirûma û cezayên wekî goşegîrkirin îzolasyon li ser wî hat meşandin lê dîsa jî li ber rol mîsyona wî asta bandora wî li ser civaka Kurdistanê û bandora wî li ser PKK û pirsa ku li Rojhilatê navîn de ojilan her tim pêgeha xwe rol û bandora xwe li girtîgeha İmralî parast roxmî îzolasyonan de jî çi qasî ku ez dizanim çi qasî ku me bihîstiye her tim hevdîtinê bi dewletê ra berdewam bûye dema ku derfet jî çêbûye dirê malbat parêzeran de jî bi mesajên xwe bi nêrînên xwe bi perspektîvên xwe û bi parêznameyên xwe karî bûye ku bandor li ser bigiştî siyaseta Kurdî û siyaseta Tirkiye deyne lê tiştî ku niha taybet û cuda ye veguhertineke ku ku heta astekî mirov dikare bêje wekî guhertina paradigmayekî ye di siyaseta Tirkiyê de xalekî weçerxan e xalekî bingehîn e ev jî çi ye ocelan ji pêgeha xwe ya naqanûnî ji pêgeha xwe ya derwê yasaya bingehîn îro derbazî corek ji xebat û têkoşîna siyasî dibe ku di nav çarçoveya yasaya bingehîn ya Tirkiye de ye tiştî herî taybet ew e yani paradoksal e nakoke divê qonagê de ew e hîn destûrek nû nehatî avakirin lê de facto li ber rol û pêgeha wî yek dû li ber levkirinek ku heta niha aliyên hemî aliyên wî veşartiye levkirinek ku bi dewletê re çêkiriye roxmî wêkî karî bûye bê di nav fezaya qanûnî doxa qanûnî yasayî de derbikeve ortaya û di astekî cudatir de di asta dewlet de di asta berpirsiyar û kesayetiya dewleta Tirkiye de li asta parlemana Tirkiye de li asta ragihandinan Tirkiye de carekî ji bo cara yekê derbike ortaya û bi awayekî cuda siyaset bike û rol bibîne ew tişt gelekî cuda ye ku heta niha em pêra wêkî me qet nedîtiye di proseya borî te û heta astekî eger mirov proseyên aştiyên
بزاوین جدای جهانی جی بده برچاف از باورم حتی نهان میناک بوی رنگی من ندیتیه نزانم اگر کسی دن میناک کو سادیته بله میناکن کو هری هی دما مدرن دا چه بونه د 50 سال بوری دا چه بونه من تشتک بوی رنگی ندیتیه او چه مرا دبیجه او چه مرا دبیجه کو او پروسه خودی کاراکترک تایبته و ام نکارن به پروسین کو دجهن جدا جدا جهان دا چه بونه ام بدن کلکی هفدو و لگوروی کی امی وی پروسه بنرخینن یعنی او پروسه دناو خودی ناسنامه یک تایبته دشتو مرجکی گلک تایبت دا هاتی آواکرن و جی تجربین که حتی نه جی دیرو که ده هبویه جیسا جی خودی کاراکترک خودی ناسنامه خودی تایبتمندی یک گلکی جدایه ایدی جنها شندم گرک ببینن که گاوین پیش روژه اوه بکیجان آوایی بین آویتن و حتی چه آستی که او قناغ او پیگه او میسیون اوه بکار با دوی قناغی کنه ها دا چه بویه او رول میسیون و پیگه ها خوب بپارزه و دگاوه دو همین دا جی بکار بوی که پیگه که قانونی یاسایی پی ببخشه بدوی و وی که گرانتی بکر باشا هەگەر نەها پەکەکە نەما خوا هەڵوەشان خەباتێ چەکداریژی نەما دەوێت دەمێدا ئەو تێخویاکردن و نەهاو شونڤە یعنی پەکەکە نەما خەباتێ چەکداری نەما لێ حرەکەتی ئۆجەلانی دمینێ لە هەمی ڕۆژهەڵاتە ناوین و لە تورکیاجیدا دمینێ و هەگەر کو ئەم لێ بنەرن تشتێک و نەها لە مێدیایدا تێگوتن دەوێ پشتی چند ڕۆژێن دنێ احتیمالە هەفتەیەکی بکشینی ئانجی زێتر ئۆجەلان یعنی سربەست ببێت دەوارێ کار و چالاکیین سیاسیدا یعنی نابێژم لە زیندانی دەرکەوێ ئانجی لە ئیمرانی دەرکەوێ لێ سربەست ببێ لە جەیەکیدا سربەست ببێ کاری خۆ بکاری بکە وێ دەمێ دیسان ئۆجەلان یعنی کاری حرەکەتە ئۆجەلانی ئیدی جەمیل بایق نامەشینی گروپەک لە قەندیل نامەشینی کەجەکە نامەشینی لە بروکسلی نایمەشەندن شەخصێ ئۆجەلان و سکرتێرە نوی دەمەشینە ئەv چ باندۆرێکی دەوارێ هزریدا دەوارێ پارادیگمیدا کوبەرێ نەبوویە لە چیەدا نەبوویە حتا لە ناوە دەمپارتێداژی نەبوویە ئەv دەوی واریدا باندۆرێکی چۆ چێ دکە ئەم بەخۆ دەزانین لە تورکیادا ji بۆی کوردان سۆسیۆلۆژی هاتیە گۆڕتن بەڕاستی سۆسیۆلۆژی هاتیە گۆڕتن یعنی بە وەقاسی ئینسان لە کوردستان دژین و قاسی لە مترۆپۆلان دژین و بەرژەوەندیێوین وانی تایبەت لە ناوە مترۆپۆلانەدا هەیە بەرژەوەندیێوان دەناوە شەڕدا نەمایە و بەرژەوەندیێوان دەوێت دانینە و لە بناوێ تیرۆرێ سیاسەتێوان و ناسنامەیەوان بێ زەخت لەسەر وان بێکردن دەوی واریدا گەلۆ ئۆجەلان دکاری چ گۆڕتنێکی بکە بەڵێ کاکیوە تو بخۆیەک ئوزمانن پرزگەرێکا کورد لە تورکیە و بەتایبەتی پەکەکەی و تشتێک کوونها دەستنیشان کرد تێگەهینە گەلێکی گرینگە یعنی گەلێکی گرینگە و خوا فەسخکردن یا پەکێکێ نایە vêvatayê îdî her tişt dez jê hat berdan û niha şûn de tiştek îdî nema yanî gerek miroviyekî ji bîr neke yanî min di bernameyên din de jî gotiye gerek nêrînê me ji bo proseya aştî nêrînê me ji bo proseya çareseriya demokratîk nêrînek romantîk nebe yani çawa romantîk niha dewlet madam ام و دولت کتنا پروسه چارەسەریەک دموکراتیک ام هەفتوو ji hembêz bikin her tişt êdî bi vê proseyê çareser dibe êdî pirzgirêkekî de ortêda namîne ji bo wî pêwîstiya têkoşînek jî namîne yanî çareseriya demokratîk bi xwe proseyek ye yanî di gelek welatan de proseya çareseriya demokratîk ji 7 sal heta 20 sal 30 sal pêvajoyekî dûrdirêj bûye ئیدی نەبی رنگێک و هەما ئیرۆ پەکێکە خۆ فەسخ کرد هەر تشت چارەسەر بوو بە فەسەخبووینا پەکێکە گاوێکی گرینگ هاتیە ئاوێت جەسارەتێک مەزن هاتیە نیشانداین
و نیەتێک مەزن ژی هاتیین خویاکردن گەرەک هەر کەس vەیەکی ببینە و حتا ئاستێکیش ئەس دەبێژم گەرەک مرۆڤ بە ڕێزداریژی لێ نزیک ببە ji bo ku biryarên bi vî rengî ne tiştekî hasan e însanên ku zêtir ji 30-40 sal 50 sal jana xwe ji bo têkoşînek milîtan têkoşînek bi xebatê xwe bi çek ve pêşkeş kiriye ji niha şin de çek di ortê de nemîne bêguman şevaza jiyan kultura jiyanî jî bi wêyekî ev ê derbasî gwartinekî mezin be ew bi xwe re valetiyekî gelekî mezin di nav rîzên gerîla di nav rîzên têkoşîna siyasî û bizava azadiya xwaziya Kurdistanê çê bike û derencamên wî jî em ê piştî 10 sal 20 sala bikaribin bibînin lê ji niha şûn de qonaxek nû ji têkoşîn dest pê dike ew têkoşîn çi ye têkoşînekî civakî sivîl medenî û demokratîk di çarçoveya qanûna bingehîniya Tirkiye ew ê dest pê bike ew qanûn ji roja destpêkê ve ew ê her tişt neke cennet her tişt neke yanî sedî sed baş yanî ew jî gavan dixwaze li gavên yekem de hîndek yasa gavê duhemîn de hînek yasayên din hîndek qanûnên din hêdî hêdî em ber bi proseyek ji veguhertinên qanûna bingehîn ve biçin û ew prose jî ew jî dem bixwaze lê çi qasî ku ez dizanim li gor lihevkirinek ku di navbeyna îmralî û dewleta Tirkiyê hatiye îmzakirin li ser vêkî ew bûne lihevkirine gerek di hefteya pêşiya me de hînek yasayên nû ji Parlemana Tirkiye derbikevin eger hefteya din jî nebe hefteya pêşiya me ev ê tiştekî bi wî rengî derkeve û ka em bibînin ew qanûn çawa dibin û bandorê xwe çi dibin lê ez vêyekî jî ji bo yekê ez dibêjim em romantîk lê neneyzînin di asla duygusal lê nemeyzînin çi ye ku her tişt ev ê bi rojek du roja çênebe ji niha şûn de xebatekî gelekî cuda gelekî zehmet ev ê dest pê bike çima zehmet ji bo ku xebatek bi wî rengî heta niha ne tenê li Tirkiyeyê li hiç parçeyên dinên Kurdistanê em şahîd nebûne qonaxekî nû ye ku Kurd bibê ku piştê xwe bidin hêza xwe ya çekdarî bibê ku piştê xwe bidin hêza xwe ya li çiyê di nav metropolan de di nav gundan de di nav bajaran de tevlî siyasetê bibin û di bajaran de bi dewlet re bikewin qirgê hevdû û têkoşînek û mucadeleyek nû bidin meşandin yek deqa ez ê li vir te rabigirim bibûrîne yanî ez dixwazim li vir pirsyarekî bikim yanî te got zehmeta ez jî tevlî dibim min jî piştî nîvro da got yanî pêvajoya herî zehmet navşûn ve dest pê dike lê ew zehmetî dewarê fikrî de gelo girêdayiyê çi ye yanî we got mînakê wî li dunyayê de nîne rast e jî gelo ev girêdayiyê têgehiştina nasyonalîzm û bizava rizgariya nîştîmaniya ji bo ku bizava rizgariya nîştîmanî û nasyonalîzm gava ku bi dewletê re dikeve nav hevdîtinê lihevkirinê bi çekê xwe bi silahê xwe bi modelê xwe çiyê an jî şervanetî dikivî nav de yanî û di destpêkê de jî we got hinek kes ihtimala wisa fan bikin ji niha şûn ve em ê hevdû hemêz bikin ew li Kurdistana Iraqê de çêbû yanî hevdû hemêz kirin heta hinek bi hikûmeta merkezî re îtîfaq kirin li dijî hinekî dinê jî yanî me dît sala 1996 pedekê bi Sedam re îtîfaq kir li dijî yekêtiye gelo ev çi qasî girêdayiya hizrê nasyonalîstiye neteweperstiye ji bo ku hinek kes dîsan jî zehmetiyekî wisa nabînin ku li derveyê nasyonalîzm li vê pêvajoyê binirin li derveyê têkoşîna rizgariya netewî li vê pêvajoyê binirin ew pirsekî gelek giring e yanî dema em dibêjin nasyonalîzm an jî milliyetçilik an jî neteweperestî pirsgirêkê yanî divê projeyê de em ew ideolojiyek e ku divê ideolojiya de proje avakirina dewletek netewî ye û rêw rêbazên vê yekî
لهر جهه دنیای با آواکیه حتی نال کردستان ربازاوی خباتا چکداری بوده یعنی امل شر بکن و بشر دجمنی خو مجبور بکن اوه پاش دگاو باویجه لکردستان در بکن و امجی دولت خو آوا بکن او پروژه جروجه دست بکی حتی ایرو بقریز را روبرو مایه جبرکو پارتیان سیاسیان کردی نقد او خودی او حزبونه کو بکاربن دولتین کو کرتی دادجین او دولت جو ارترابکن يعني او حزب او طرفتي وان قد تشنبويا جبوي كي رغم كو خواصنا دولة شكن حتى تشافي وانجي لدولات ويا كو دولات بوان رابكا ولا هفكني كي وان لحمبز بكا وهنا درفتو امكان بدا بيشيوا يعني وقت تقول لكردستان العراقي وتشتبو يعني تقاسي دروشمين مازنجي دقوتن لدما صدام قد امل هاف بكن شون لبغدا ويديتن ويجي ماتش يجي كرن نا هفدو حمبز كرنو فوتوغرافين ويجي هنا كو چاوا صدام حمبز دكنو ماتش دكنو بيرا دكون لاف كرني تشتي كو دي بروسي دا ايكو نكارن فهم بكن اوا زيادتر جي 25 سالنا انجي 6 سال جي زيادتر پاكيكا داز جيوي بروجي بردايا داز جي نتو پرستی بردايا جبوي كي بروجي اويا سياسي اوا كرنا دولتك نتوينينا بروجي پاكيكا چي بويا چارەسەر کردنا پرزگریکا کورد دەوڵاتێن کو کورد تێدا دژین جبووەیەکی دراستی دا 30 ساڵە ڕۆڵ و میسیۆنا خەباتە چەکداری ڕۆڵ و میسیۆنا چەک ji ئۆرتێڕا بووە لێ ژبەر gelek paradoksan ژبەر gelek derfet şert û merc û derfetên jeopolitîk ku girêdayê taybetmendiya axa Kurdistanê û pirzgirêka Kurd bûye û ji ber têgihîna nasyonalîzm û neteweperestiyê jî berova jî betaybetî PKK îl hemî însanê Kurd kadroyên xwe welatparêzên xwe bi şer ve kilît kiriye yani ku li dervê şer ew ê rebazek din ji bo çareseriyê di ortê de nedîtine herî davî sê mehberê bi risk kareylan derket ser ekranê ragihandinê û got çekê destê me dane em dikarin 800 kilometr dûr Tirkiyeyê bombaran bikin derfet û imkanên me yên teknîkî gelek li pêşin yani dîsa kilîtkirina mirovê Kurd kadro gerîla xebatê siyasî hemî têkoşîn bi pirzgirêka çek û xebata çekdarî yani wekî ku proseyekî aştî di ortê de nebe proseyekî siyasî di ortê de nebe û lêgerînek siyasî bi taybetî ocelan û dewletê di ortê de nebe yani tam li dervê wê yekî li çareseriyê digeriyan ji bo wekî îro gelek kes şaşmayî dimînin çima ji bo ku rayê giştî ji bo çareseriyek bi wê rengî rayê giştî û welatparêz kadro xebatkar hemî saziyên siyasiyên girêdayê PKK ji bo pêvajoyek bi wê rengî neamadine û ew dibe sebeb ku yani pirsê te jî te destnîşan kir kî ew prose bide meşandin yani rêveberiya PKK nîşandaye ku dema dî ser berxwedanê ew rêveberiyek ku heta daviyê li berxwe ye li ser vê mijarî tiştek mirov nikare ji wan re bêje yani qehremanîtiyek pêşxistine lê dema dê ser gavên ciddî siyasî ve guhertinên fikr ve guhertin li gor paradayma ocelan bi rastî rola xwe nelîstin û vê projeyê heta îro jî fam nekirin mavayekî teknîkî lê meyzandin erê wekî tiştên taktikî didîtin rogmê digotin ew tij ne taktikî em stratejîk lê temaşa dikin lê dema mirov praktîk dibîne dema mirov uslûb xetabet edebiyat yê vê urgutê dimeyzîne ne yani berova jî ye yani tam ew tij taktikî didîtin ya am jî li vê tiştê fam nedikirin bi gutara neteweperestî bi gutara projeya dewleta netewî rojane mesela daxivîn her tim ji dewleta Tirkiye digotin dewleta dagîrker eger tu bixwazî bi wê dewletê re çareseriyê pêş bixînî tu naxwazî ew dewlet ji ortêrakê tu naxwazî Kurdistan
ji Tirkiye xud bikey çima ew dewlet dagir kire yani ku derê dagir kiriye ne wisa حتى ناجي او اسلوب للرقهاندن ده بردوام مثلا دبيجن دولتها داگیر کرد و جبوی که درای گشتی ده شوک شده بده ما دبیجن ام جیرو شون ده خو فسخ دکن هر کس دبیجه چما او چبو او چی سر ما وره وکی کو پرزگیک گلگ مزن چبویه و بزاوا سیاسیا کردی بر به هلوشاندن بر به افلاس و چوبه بروواجی خباتا چکداری بگشت یعنی براستی هر کس گرگ وی زانه با بلکه هر زیاده صدا سیج خباتا پکه بویه خباتا دنین پکه دملی پرسگریکا جندا دملی پرسگریکا جواناندا دملی پرسگریکا جواکی پرسگریکا سیاسی خباتا لگال یا ناو هندرا ترکیه خباتا لگال کل دروی ترکیه لأرمنستان لروسیه لأوروپا للاتين امريكا ديماشاندن لاصلين دنيا روشات نايدا ديماشاندن يعني او دبا صدي حفتي صدي شيست جي خباتا باكيكي يعني انها تاني صدا سي جي اورترابويه او صدا سي جرين بو تشما جبوكو حم وكي من دسبيك كود حتى كليدي في خباتي بو لان هذا ماكو او تش لاورتدا نامينه از باورم درفتي نو اف فاببن و انجاخ اوجلان بخوش بكار بلا سيرفيكي بسكن هاتش قاس مال د جورنتيا دا جديتن برز اوجلان جبراستي عمري وي زيدويه يعني او تشخاص بكار بعد قناغك بيرنج دا رغمي عمري خوا رغمي كو او قصادنا وحبسه دمايا بسيكولوجيا حبسه درباسكرن تشتكين نا راحتها روجانا بإنسان نورا كعلاقة دار بوين وبتمبويك جداتر تبلي خباتا سياسي جواكي بوين أو جي يعني نا حصانة يعني مروف جرك آليا فيكي بيولوجيك جي لبشاف بقرأ برز وجلان جي مخابن اختيار بيه خوزي او پروسه 10 سال بره مثلا چبوبا کو درفتو امکان هین زیاده تربون لانها از باورم دولت جیگشتی و قناعته انجا اوجلان بکاربا و گوهرینک بنگهین دوی خبات دا او پیش بخینه و شرط و مرجن وی که جیگرک بین آماده کرن وکی من دست پیک گود دو زلامك وكي شروفاكار نزانم روجناموان در كانال رودا ودا اخفي منقول او حرتشت نشروفاكار وكي انجاخ ابراهيم كالنجي او قاز بالجين هنا در حق ذي بروسيدا او زلام هندك تشت انين زمان قلت كو نها وجلان جي امرالي هاتي در خستن جي يكي مهيفا لانكارا ونخواست بيجي كنا هان لكودريه وبحث جيكر كود حفتيا بيشيا مدى اوي هينك قال البرلمانت بين آفتن وهدي قرتين بكاكاج حبسي دقشان قناغين جدا بجدا دا اوي بين آزاد كرن يعني او تشت بيجن كو ام براستي لروشالات نافينا جنو بروشالات نافينا جنو بتركيا كنو وببزافك سياسية نو يا كردي أم روبرونا نها حركز جريك جنوبا دز بك بناسكرن أم هم جداس بيكي وجريك أم بزافا سياسية كرد جنوبا أم جريك ناس بكن لقرب بهارتني كوتشدبا تركيا نو أبي تشاوا ببا تشاوا بي بيشخصن أمريكي جريك ناس بكن و شرط ناوینا نوکو اوی لپیشیا مدهیا ام گرگوی کی جنوبا پناسا بکن و جنوبا ناس بکن لگور ناس کرنین بره لگور تحلیلین بره و لگور پارادایم بره براستی ام نکارن نه لوی پروسی ام باش فام بکن و نم بکاربن لگور وی پروسی جی ام خوا او بکن خوا لگور وی پروسی ام انتجرا بكن خل قرويكي امي عيار بكن يجبويكي بربسياريتي جنو يعني دكاسر من هركس كي جرك جنوبا يعني ديفي بروسيدا تبليبوينك جبكا تبليبوينك مدني تبليبوينك ديمقراطيك تبليبوينك سياسي وجواكي
و تشتكو هري جرينجي ديسا از وگرم پرسا كت آماجه پیدا پرسا نتاو پرستیه يعني براستي بنفرت كرن لتركان را تو نكاري بوان لولاتك بجي يعني او نممكنه يعني قالك از رخنه اوجلان كرن قلتن تديد پروین بولدان قلت كو اوجلان قلت يجنهاو شون دا قرق كرد جتركاجي حزبكن يعني تشتك بفيرنجي قلت وكز رخنه ذكرن تشما اوجلان تشتك بفيرنجي قلت يعني تو اگر تو وصانكي مثلا تو تشبكي يعني تشما اوجلان بتشتي بحث دكا دخوازي تشتكي بيجي كو بنفرت كرن بلغور ذهنيتا نتو پرستي تو نكاري دناو تركيا دا وك دعالي سياسي دعالي جواكي دعالي حقوقي دا تو رول ببيني يعني تو روجانه ترغو كو دجمن ببيني جي نفرت بكي لدي ساجي بخوازي بيرا دولاتك دا بجي لسر آخر بيرا بجي دا چارچوبيك سياسي دا تو بيرا بدي بستيني يعني بوين نفرت كرنه تو نكاري دوغاوا باوجي جبوي كي تو مجبوري خواج ناوشن دا جبوي هف پیمانين سياسي نو دناف تركيا دا تو آماده بكي تو مجبوري بإخصازي و رخصتنين ديمقراطيكيا تركيا جناوشن دا آماده بي تو كار بكي هف پیماني آوا بكي تو مجبوري اجدهاوشن دا بأسلوبك جداتر بأدبياتك جداتر بنزيكاتيك بأنلايشك جداتر تو لناو تركيا دا يعني رول ببيني تفلي في جانب بي اگر تو نخوازي يعني تفلي خباتي في السياسي جواكي جبي تنجيان كرن دي في چارچوه دا جي اوجن هاوشن دا گلك گوهرتني نو بخواه بينا بێگومان از تەولی دەبم یعنی بێگومان یعنی هەر کەسێکی کو چاوێوی لە ناسیۆنالیزم و نەتەوەپەرستیە ئەنژی لە نەتەوەپەرستیە باشوورە لە ڕیفراندۆمەیە بێگومان ئەوژی دەرباز وێژ بووی کو نەها بارزانی بەخۆ دەنافە پێڤژێدایە نەها پەدەکە هاسنکە ڕۆڵێکی پڕپڕ مەزن هەیە یعنی نێچیروان بارزانی ئیڕۆژی ئاخەفتن کرد پیرۆزبایی کرد کاک مەسعود بەخۆشی کریە مەسرور بارزانی هەنێکی بێدەنگە ئەس دەخوازم پرسیارێکی من دەربارەی وێژی دەبیانی باندۆرە پێڤژۆی لەسەر کوردستانە عراقێدا دویش بێت و کوردستانە عراقێ نەکەتیە ناو کۆریدۆرە ئابووریژی یا کۆرفەج و بەحرەسپی بە هەفتوو ڕاگرێتە حتانە ئەو پرسگرێکژی هێدا ناوبەرە پەدەکێ و یاین دەناوبەرە حکوومەت هەرێمی کوردستان و عراق و تورکیایدا لێ دەخوازم هەنێکی پرسیارێکی گشتیک و دەسەری هەر کەسیدا هەیە ئەڤ یەکچەوە دە پراکتیکەدا پێک وەرێ ji بۆی کوونەها دەداخوایانیا ڕاگەاندنە کۆنگرێدا پەکەکەژی بەحسا مەجلیسێ یعنی پەرلەمانە تورکیای دیکە ئەو جەلاژی بەرێ بەحس کرد بوو ئەو خۆ ئەو خاڵێکی لاوازی پێڤژۆیە بەرێ بوو لێنەها لە پەرلەمانێدا بێگومان دەنگ شتەرا پێویستن یعنی لە پەرلەمانێدا گەرەک یاسا دەرکەون ئۆجلان چۆوە لە زیندانێ دەرکەوێ چۆوە لە زیندانێ FTPD و تشتێن وسا دەرکەوە بچە خانیەکی دنێ سلاحەدین دەمیرتا چۆوە بێ ئازادکردن 10,000 کوردێن سیاسی و ئەندامێن پەکەکە چۆوە بێن ئازادکردن ئەف هەمێ پێویستیەوان بە یاسایە زمان و کولتور و نەهێشتنە قەیومان و سیاسەتا قەیومانم تشتێن بەوێ ڕەنگی هەمێ پێویستیەوان بە یاسایە لێنەها پارتیا هەری مەزن لە پەرلەمانتوێ هێژی ئەک پارتیا و دەدەستپێکە پێڤژۆیدا مەدید ئەردۆغان هەتا جەیەکی خوا ji pêvajiyê didizî xwe bêdeng dikir bi zor dihat axaftinê piranî dewlet baxşerî serokatiya vê pêvajiyê kir li enya destsaladdariyê de niha heger ku li parlamentoyê de pêwîst bi deng bikin ew pêwîst bi dengê ak partî jî dike دەvê derêda yanî pirzgêkekî dibînim an jî pirsyarekî herî sereke dibînim heta niha meselan li gorî baweriya min Erdogan an jî destsaladariya Tirkiyeyê gava ku dest bi vê pêvajiyê kir li vê hêviyê bû bi taybetî jî Erdogan ji bo ku hesabê Erdogan ne stratîjîk in em hemî dizanîn siyasî ne li vê hêviyê bû ku CHP dijayetiya vê pêvajiyê bike
ئانجی پرانی مخالفەتە تورکیای ڕکەبەرێن دەسەڵاتی تورکیای بەرەڤژیە داخوازیە دەسەڵاتداریە ئۆجلان باخفن دژایە تێ بکەن بەوێ ڕەنگی دەم پارتیژ خۆ نێزیک بکە و وانە زەخت لە سەروان بکە بخێ حەبسێ قەیوم بخێ سەروانە و حەت لێ گاوا کومەدید هەم ژعالیەکی ئوزگر ئۆزەل پشگیری لە ژە دەسەڵاتی زێتر پشگیری لە پێڤژەیە کرد بەرەڤژی هێڤیەن ئەردۆغان دە هەمان دەمێدا مەلێنەری گاڤاک و ئیکرەم ئیمام ئۆغڵو گرتن دەم پارتی کارێ خۆ کرد پشگیری لە ئیکرەم ئیمام ئۆغڵو کرد پشگیری لە دیموکراسیە کرد ڕاستیەدا نەهاو شون ڤەگەلۆ لە پەرلەمان توێدا ئەگەر کو دەم پارتی و ئاک پارتی و مەهەپە ئیتفاقێکی بکەن گەلۆ ئەڤ ئۆپۆزیسیۆنێ ناڕەحەت ناکە گەلۆ ئەڤ دیموکراسیە ناڕەحەت ناکە دەفردا ئەسکارێکی پڕ زەحمەت دەبینم تو وێژینەکەی تو بەجەهە پێرا نەکاری تەنێ دەنگان کۆم بکەژ بووی دەرباسکردنە یاسایە تو ڤە چاوە دەبینی یعنی پرسیارێکی زەحمەت ئەس دەزانم ینی ئەو تگەلێک تشتێن گرنگ ئاماژە پێدا ئەز پرسایی هەرێ داوی ئەس دەست پێ بکەم پرسگرێکا دموکراسی ناو تورکیە بووە مژارێک ئەس باوەڕ ناکەم ئیدیژن هاوشوندا پرسگرێکا پارتی ئەنجی دوو پارتیان بە یعنی باخشەریژی و سادبێژە دەداوی یعنی دەمات دەمەیزێنی جەهەپە ڕۆژانە دخوازە بە ئاکەپە و مەپەرە بکەوە یاڕشێکی و ئەv ڕکەبەریەکی و ئەو لە داویەتدا نەمینە دەزانی یعنی دەما ئەردۆغان گاوێک داوێژە سەرۆکە جەهەپە دوو گاوا دخوازێ پێشتا باوێژەش بۆکی لە دەروێ وێ پێواشوی نمێنێت چما ژبەرک و دەڕاستیدا بە هەر ئاوایەکی گاو ئاوێتن ji بۆی چارەسەریە دموکراتیک یا پرزگرێکە کوردج لە تورکیە بە ئاوایەکی زەمینەیە ژنوڤە دموکراتیزەکردنا تورکیە ئاوا دەکە مژارێک ku tam berovajî siyaseta herî kem 10 sala bihûriya Erdoğan'a tu dizanî Erdoğan li 10 salê bihûrî re bi guhertinên ku li Tirkiye ava kiriye roj bi roj Tirkiye ber bi corek ji desalata awtorîter bêjin authoritarian regime ber bi statûyekî awtorîter biriye yani diktatorî biriye و دموکراسی حتی اصلی gelekî befreh li Tirkiyeyê fetsandiye jinûva gav avêtin ji bo pirzgirêka Kurd dibe jinûva demokratîzekirina heta astekî Tirkiye û ew atmosfera siyasî hiqûqî ku AKP avakiriye gerek divan mijaran de paş da bavêje paş da avêtina gavên AKP li gor nêrîna min çi qasî di xizmeta pirzgirêka Tirkiyeyê ye ew qas di xizmeta opozisyona Tirkiyeyê de jî rûxmî ku ew mijar di desta dewleta hem Tirkiye hem dewleta Kurd de jî yani ez divê bawerê dame eger dewleta Kurd li Tirkiye neketiba vê proseyê Erdoğan qet xwe li vê projeyê bi vî avayî nedide êku îro ew prose dimeşîne Erdoğan jî mecbûrî vê proseyê dike ez divê bawerê dame derîn dewlet û nûnera vê derîn dewlet jî ez baxçelî dibînim yani derwî tiştek nabînim ji ber ku ew rewşa awtorîter ku li nav Tirkiye çêbûye bi avayekî çi qas derfet û îmkanê nû daye şexsê Erdoğan li ew qas jî Tirkiye wekî welat rûberûyê gelek metirsiyên berfireh kiriye ji bo wekî rizgarkirina dewlet ji metirsiyên jeopolitîk metirsiyên ku di asta rojhilatê navîn de çêdibin li têkelî bi İsraîlê re li têkelî bi Sûriye re bi Lîbyê re bi welatên Qefqasya re bi Amerîka û welatên NATOyê re bi Ewropa re û herê davî medît di mijara Hindistan Pakistanê de jî dîsa Tirkiye ket eniyek ku li dijî eniya NATOyê ew hemî nîşan dide ku Tirkiye ber bi avayekî çûye rojane dema gavên siyasî davêje
وی روش بروش بر آوایی که ایزولاسیون دبه و تک هف پیمانه وی بوی قطر و اخوان مسلمین تو هوالبندی که وی استراتژیک د جهان ده نمایه او جی پرزگریکن هم ترکیه کورکریه و روش بروش چلشکین ترکیه به ولاتن جیران به ولاتن و اکتورن سرکین روشلاتن آوین و اوروپا و جهان را او چلشکی روش بروش کورتر دبه او ناکوکی روش بروش کورتر دبه جبوی که او پروسه از دوی باوری دامه رغمی که دم پارتی و بزاوا سیاسی لگال ای پیش روز دا نظالم او ناو بمینه نمینه او جی بر بگوهرتنی کی بچن نچن بکیجان آوایی به هر ناوک باجی جنهاوشون دا حتی هر نبا او پرزگیکا کرد بر بقوناغیک و دچ از باورم دکارن لدروی سنورن پارتیان دکارن هوالبندیه چه بکن اجبركو هر آلی خود به مجارد دا او خو مستفید دبینن یعنی او جه فایده ببینن لده همان دمه دا جی پرزرک او کو بزاوا سیاسیا کرد نبا جنها و شوندا تنه ببا حرکت کنو نرتیا پرزرک کردکه گرک جنها و شوندا نونرتیا پزگریکن دا اصلا ترکیه دا جیبکه جبرکو ایزولا نمینه و نکوا دوخک ج ایزولاسیونه کو تنه به یک پزگریک دو پزگریکان و به ناس کرن جناوشون دا و از تخمین دکم کو رولا اوجلان دوی مجاری دا اوی رولا کی گرین با جبرکو توجی دزانی زیتر جبی ساله اوجلان دوی جه انگرک سیاسته و سیاستی کی ترکیایی با يعني ده أصل تركيا ده بقى نابع تاني بحريما كردستان نفس نوردار بمينه يعني چقاس برزقريكي إنسان اللي ديار بكري چقاس برزقريكي إنسان اللي وانه للنسيبينه جي حركتها كردي جرينجا جرك بهمان أضاي برزقريكي إنكو ل بحر باجارن نزيكي بحر راش أورتيا أنادولية لسر بحر مديتراني باجارن ويدري يعني ده أصلا هر تركيا لكودر برزقريكي كباجرك بزاف سياسية كرد خوا بر پرسیاری وی وان پرسیاری بینه و جوی وان پرسیاری کاجی خودی سیاست دموکراتیک و پروژه دموکراتیک با اوجی جارک دن مجارک کو گردای پرسیاری کا بهوری در باز کرنا ذهنیتا نتو پرستیه ایدی تو جنها وشنده ترکیه ایدی وقت دولت ترکات ماشاناکی ترکیه چقاسی دولت ترکیه تو گرک جنها و شده و دولت خواه کرداجی تو تماشا بکی جبوی که تو کتی بردسته من از دخوازم دست بی که پرسیاره کی دنی بکم نه جبوی مسئله چک دانا نگلک نیرین نوسا هنه کود بیجن پککه با آوایی که تکتیکی لمسئله دنره تماما چک خودینانه آنجی هگر کو بانگوازی قبول جی بکه لی دهمان دمیده و چکانه آن هزی خو دشینه ناو پجاکی گلو تشتکی وسا تو تخمین دکی ببه جبوی که ده پروگرامین او جلان ده شر لهمبری ایرانی نینه لپروگرامین او جلان ده ورچرخان ديمقراطي جبوی ایرانی جیهیه و ده روشکی وسا ده هگر کو او یک راز به يعني از بخود تخمين ناكم تشتكي وسا هبه وببيع حساب به هگر کو تشتكي وسا راز به دم كيدا كو هگر رجيم ايراني تركيا را اتفاق کردن دم بيجدا تشبب انجي ايران نات رو خاندن بامريكا را لهفدو كروي دمي او برزگريك مزنابه يعني تو تشتكي وسا باوردكي كو ام بيجن تشكين دسته پکه که ده نه هزن دسته پکه ده تقویه روش حالات بکرنو و اوجی برزگری که هم بری ایرانی و امریکا جی تشکی وسا عن اسرائیل بخوازه كاكي وقالك از في برسيل من دكن يعني عجبا اوي بيشاروجا بجاك اوي تشاوا ببا بجاك جي
مجبور بکەوە ناوێ پرۆسەیە ئەنژی پەژە لە دەروێ vê پرۆسێ بمینە و دەوێ لە هەفکردنی ناوبەرە ئۆجلان و دەولەتێدا عەجەبە پەژاک دەکەوە کو دەرێ یعنی ئینفۆرماسیۆنێک لەوێ مژارێدا نەک تەنێ دەستێ منداز باوەڕم ڕێوەبەریا پەکێکەژی تونێ ڕێوەبەریا پەژاکێژی تونێ ئەویش یەک ژیوان تایبەتمەندیە vê پرۆسەیە یعنی حتەش دە ئاستێکی هەری مەزندا بە شارتی مایە دنابینا دەولەت و ئۆژەلاندایە لێ ئەگەر داخوایانیان بەرێن ئۆجەلان ئەم بدەن پێشخوا بگرن پێشخوا 2012دا دەما پرۆسەیە ئاشتی دەست پێ کرد دڕێ پارێزەرێن خۆدا ئۆجەلانوێ دەمێگوتە بوش بووکو ئەو پرۆسەیە ئاشتی لە تورکیە بگەیژە ئەنجامێ گەرەک تەدبیر ji بۆی پرۆڤۆکاسیۆنان بێگرتن یەک ji ئالiyên ku bixwaze provokasyon çêke îran e hem îran bixwe hem îran di aliyê hînek di nav pekekê de hem îran di rê hînek rêxistinên cuda cuda jî bixwaze provokasyon çêke û ew prose xirab bike vê demê Öcalan gotibû gerek pejak biber rola vê garantoyê bibîne û gerek hejmarên xwe gerîla bigîjine 40,000 kesî ew di heman demê de mesajek jî bû hem ji bo Tirkiye mesajek jî bû ji bo dewletên derve jî yani Amerîka û Ewropa jî ku di encama çareseriya pirzgirêka ku li Tirkiyeyê de Kurd dikare bikeve eniya rojava li dijî Îranê lê ew prose me dît çawa çi ser hat عجبا اوی نها اوی چاوه ببا تشتێکی ku ez dizanim yani niha tu zanî pranî lêkolînê min zêtir derheqê Sûriyê de ye dema mirov hemî nizîkatiyên dewleta Tirkiye derheqê Sûriyê de di asta neteweyên yekbûyî di têkelî bi NATO re û gelek hêzên herêmî û navdewletî ew belgan derdixînin ortê tiştek ku derdikeve çi ye ew e ku hemî lev tevgerên Tirkiye ew bû ku senaryoya Libya ev ê li Sûriye dubare nebe yani ew şert û merc bi avayekî neyên avakirin ku misyona NATOyê ku ew derfet bi NATO re bêdayîn ku hemî Sûrî çawa NATO hemî Libî bombardeman dikird û bi firokeyên xwe êrij dikir aynî tişt li Sûrî çênebe û di milê şerên hundirîn de jî Tirkiye ezmûnên Libî berdewam li Sûriyê hewl dida dubare nebin niha ku pirzgirêka Sûrî her roj ber bi çareseriyê diçe lev û tevgera Tirkiye ew e ku eger li Îranê de jî sibê rojê guhertinek çê bibe valatiyek çê bibe senaryoya Sûrî li Îranê dubare nebe çawa senaryoya Sûrî li Îranê dubare nebe te dît li senaryoya Iraqê û li senaryoya Sûriyê de jî dema mudahale li ser Iraq û Sûriye çêbûn Tirkiye ji ber ku nizîkatiya wî li hember pirzgirêka Kurd dijminahiyê bû Kurd li dervê hevpeymaniya Tirkiye man û hevpeymaniya Tirkiye Kurdan bi Amerîka û bi hêzên NATO û Ewropa re çêbû û ew tam ket dijî berjewendiyên stratejîka Tirkiye li herêma Rojhilatê Navîn de niha ku li Îranê eger tiştek bi wê rengî çêbibe ku herkes vê îhtimalê de ber çavê xwe ku eger hevdîtinên navbîna Îran û Amerîka negêje encamek û li Îranê ew ê senaryoyek çêbibe valatiyek çêbibe Kurd vê carê nekewin destê İsraîlê nekewin destê Ewropa û Amerîkayê û Tirkiye bikaribe pirzgirêka Kurd li Îranê çawa pirzgirêka Azerî girtiye destê xwe pirzgirêka Kurda jî di nav Îranê de bigire destê xwe te dît salên 2000 ez bawer min 17 bû Tirkiye gavekî bi wê rengî avêt pedeka Îranê û yek dû aliyên komela wane şandin herêmên Keleşînê hem wekû provokasyonek xwastin li hemberî pekeke bikarbînin
و هم جی خواستن پتانسیل وان عسکری جی لهبر ایران بجربینن. پشتی 2 هفته همی هزین کوانه شاندن هندوری ایرانه، یعنی پدکه و کاملا او هزین وان دنابینا 2 هفته ده همی تصفیه بون. هینک جوان لأورمیه هاتن گرتن، هینک لمکریان لهورامان کتن چنبرا دولته و همی هزوان تصفیه بون. ویدمی وانا دیتن کو او هز نکارن او پتانسیل وان نینه کو در روشی که بوی رنگی داد لإیران در رو ببینن و براستیجی یکو دا آلیف ایدئولوژیک سیاسی رخستنی عسکری دا بکار بر روله که برچاف ده پیش روژا ایران ده موالاتی چه ببا اوه پجاکی ببا، یعنی دروی پجاکی هزه که دنی ملیتان بکار بر رول ببینه از نبینم ایدن انا کس چاو انا کسا لروجا واتشنا ایدن جی عینینا، یعنی هری اگر هری رول ببینن دی ثابت شن استانبول او جی له هتل اندارونن، یعنی داخل یعنی ابدن لوی تشتی زیتر نکار تشتی بکن جبوی کی پجاک رول میسیونی کی استراتژیک ہے لی لبردا دو سناریو هنا دو پرزگریک هنا اگر پجاک چک دایننه دیساجی در فتق امکانک پشگیریک دمینه کو روجک لروجان جارک دن پککه چکرک انجی پرزگریکا پرسا به چکرنا پککه صدیست نه پکاندن. عجبا دنابینا پرسا کو آلیک هف پیمان وکی پجاکه با جبوی پیش روژا ایرانه و صدیست به چکرنا پککه ترجیح ترکاتشینا ام هین ویکی نظام لی هر او تش تنیگ آلینینا، یعنی آلیا پککه جیه ریوبریا پککه دما دخوازه به ترکارا بگیجه، یعنی ده پروسیکی بیوی رنگی ده باشتار دبا عجبا پککه تینه همی هکین خواه بخصابتا ترکیه و همی درفت و امکان خواه تسلیمی ترکیه بکه و ایران کورولو میسیونی که وی گرینگ ده آلیه سیاسی عسکری لوجستیک جبوی پککه هبویه ایران لهمبری خواه بکه دجمن و سبر روژه ریکی وگره تو نبه همی کپرین پشتری خواه بشوتینه خراب که یعنی از وی که جی بیورنگی دی بینم بلکی پککه بخوب خوازه پجاکه فسخ بکه جبرکو پتانسیلین بکار آنینا پجاک لهمبری ایرانه ویکی بده سکناندن در ری ویکی دا دجمناتیک نیلکو دجمناتیک به ایران را چه ببه و سی همجی همیه که خون نخصابتا ترکیه هینه کپری لپاش خدا بیه لجبوی و جبوی یعنی اگر تشتک لدروی تشتکو او دخوازن چه ببه اوه همی کپریم پشتر خوشی نشوتینن، یعنی دیوی مجاره دا از باورم ام دکارن دستر وان دو حب سناریو هم باخفن سناریو ترکان سناریو پککه بخوا لی ایران جی یعنی سناریو اسرائیل و امریکانی ندور ده صدیست یعنی از باورناکم امریکا و اسرائیل دیوی مجاره دا به سناریو بن بتابتی اسرائیل روزانه چه قاسی کو از دزانم مساج بوی پارتیان سیاسیان کل ایران دشینه کو گره خو آماده بکن میسیونا کل ایران اوه گلکی گرینگ ببده پیش روزه دا رول پارتیان سیاسی اوه گرینگ ببن رول کردال ایران دا گرینگ ببن، یعنی روزانه اسرائیل مساجم بیرنگیش بوی پارتیان کردال دشینه و از تخمین ناکم ترک ویتشتی نزانه بن از دیوی باورده ما ترک جی او تشتاد زان لی ام عین تشتیجی بی نکن ایران جی نخوازه پشتی او پروسه چارەسەریە سیاسی لترکیه لهرم دا تنه بمینه، یعنی چاوا ببه تک دولت لروشالات نوین دا کنه آماده پزگریکا کرد چارەسەر بکه و گاوا باویجه و وکو تک دولت کو دجمن پزگریکا کرد لهرم دا بیرنگی بمینه جبوی که ایران جی زیشکیان جبوی هاتیش خو
صد از جدی به باور دام یعنی سه مبری بو از باورم دولت پزشکیان پیشنیار یاسای شاند پارلمان ایرانی کو پرونده بودمان دایی که جبوی نتوین جدا لإيراني اوی به پجراندن به قبول کرن تدی جبر کو پارلمانتو نه دست رفرمیستا ده دست آلین جبر ده او پیشنیار یاسا نه قبول کرن لی گوتن امدی سال سروی پیشنیار راسای بخبتن و جاریدن ام بشینن مجلسه یعنی او چه نشان ده کو ایران جی لو تفکری کی ده کو با آوایی کی چارسدگیش بو پرزیکا کرد چه بکه و کرد جی پتانسیلا دجمناتیه کو بکوا چزگیا اسرائیل کو بکوا چزگیا امریکا جوی پوزیسیون در بخینه و هر کم اگر نکار به پارتیان سیاسی بکه حوالبند خوشی لی هر کم دناو جواکا کردستان ده لی ایرانه کرد جی پتانسیلا دجمناتیه والا بکه و وان هدی نزدیک خواه و مرکزی بکه از دوی باوردم ایران جی نهال لبو تفکر ده و وسا دقت تشتكل تركيا تشد دشوبينن ولغوروي كيجي از باورم اوجي اگر يدو غاوندن در روجن بيشيا مدى لتركيا بي آوتن از باورم لبو تفكر لإيران جي ده مجار پرزگريكا كرد او ده خورتر ببا بله کاک شمالتانی ده دقیمه مایا ام سری تماشاوان انجینه شینن از دخوازم هری داویه پرسیاره کی وسا بکم تو بحثا سوریه جی کر لی در حقیقت کردستان عراق جدی سان پرسیاره کی کو نهاتی برسیف داین هیا یعنی ام دزانن پشتی رفراندومه گورتنن جودا درباره تکلیه حکومت هرم کردستان پدکی و دولت ترکیه هاتن هولی رجب طیب اردوغان ده ما رفراندومه هیرشن تند کرن سر پدکی و مسعود بارزانی و وقت ظلامی عشیرتان نیشنده و پشتی ویجی امریکا جی بگومان بریت مگور هات هولی و مسعود بارزانی جکار خستو نیچیروان بارزانی آنی شناوی لی دناو پدکی ده رولا نیچیروان هات کم کرن رولا مسعود بارزانی کتبش و پشتیوه مدید ترکیه بشرط او دریا ابراهیم خلیل با آبلوقیا هوایی لسر هولیری زورا کرن لی هنکی بشرط و پشتیوه جی تکلیه دناو برا پککی و پدکی زیتر خراب و تکلیه دناورا خسریه دموکراتیک و پدکه زیتر خراب و مسرور بارزانی داخیانیوی کرداریوی گلکی توشتر بون لگوری نیچریوان بارزانی لگوری حتی مسعود بارزانی جی لینها وقت من دست پیک دا گوت دوتشتنا يعني بدك لسر بنجاهك أمني أو اتفاق بتركيا راد ذكرن خو بهز ذكر وحتى قالك جارنا دقوتن دنا برا مسرور بارزاني ونيتشيفان بارزاني دفي وارده بيش بركيه كي جان زيتر خو نزيكي تركيا يبقى كي جان زيتر كاري باش بوي تركيا يبقى لينها بفسكرنا بككي بجهولي راكرنا خباتي تشكداري أبيك جي نامين أبيك ياد نيجي حتى نا دولة تركيا ريك ندايا کوریدۆرە ئابووری دەناوبەرە عراق و تورکیایدا لە هەرێما کوردستانیدا دەرباز ببە ئەو لە گۆری کوواز دشۆپینم پەدەکە پڕپڕ ناڕەحەتە خەباتەکەی پڕپڕ مەزن هەیە یەکێتیژی خستیە پشتخۆ داکو عراق و تورکیای ڕازی بکەن ئەو ڕێک کوردستانێداژی دەرباز بە لێ دەهەمان دەمێدا ئەم لێ دەنەڕێن لە سووریایدا ئەنە کەسە هاتیەنە پرۆسەیە سیاسی ئەوژی بەسیە پەدەکی ئانژی مرۆڤ دەکارێ بێژی بێگومان باندۆرێکی ئانجی زەختێکی ناودەوڵەتیژی هەیە بە تایبەتی فەڕەنسا و ئەمریکا زەختێکی پڕپڕ مەزن دەکەن ئەو زەختێکی نوێژی ئەو دە هەمان دەمێدا مەجبوریە یعنی ئەف تەکلی دەمێ پێشدا دەناوبەرە تورکیا و پەدەکێدا گەلۆ چۆوە گۆڕتن لەسەر vێکی ئاوا ببن تەنێ دەقیمە مەڵە تدی کاکیوە دەستپێکدا منگو بوێ پرزگرێکێدا پارادیگمایا سیاسی لە کوردستانê ev berbiguhartîne biçe eger bingeha li hevkirin û hevpeymaniyên berê çi bûne li Kurdistanê gerek carekî din li ber çava bê derbazkirin tedît wekî te jî amaje pêda bingeha têkeliya
قەدەپە بارزانی ماڵباتەوی بترکێرە لەسەر ئەساسی پەکێکە و دژمناتیە پەکێکی هاتی ئاوا کرد ئەگە پەکە لە ئۆرتێدا نەمینە بنگەها vê li hevkirin vê hevpeymanîtiyê sedî sed ev ê ji ortê rabibe çima o celan dema heyeta îmralî çûn partiyên siyasî li Tirkiyeyê dîtin گو گەرە بچین partiyên siyasî li Kurdistanê Iraqê jî bibînin slavê min jî bû Mesûd Barzanî ew ê bişînin bibûre tu dengê min dibîsî برێ dengê te tê ji bo wê yekî ojelan dizanî ku ev prosa bandor li ser pêgeha Qedepe û Barzanî li siyaseta Kurdistanê de çêdike pêgeha Qedepeyê ew ê ber bi lawaziyê bibe ji niha weşûn de gerek Qedepe li bingehekî nû yê siyasî dîplomasî û hevalbendiyê bi Tirkiye re bigere yanî çawa gerek bingehekî nû yê siyasî abûrî ji bo têkelî bi Tirkiye re pêşkêş bike eger wisa neke hem di Iraqê de pozisyona wî zeîf bibe hem di têkelî bi Tirkiye de pozisyona wî zeîf bibe û di heman demê de jî di asta Kurdistanê Iraqê de jî Qedepe ber bi îzolasyonê biçe yanî ew sedî sed e bi vê gavê ku pekeke davêje hîc nibe aliyên rikaber aliyên ku bi pekera bi avayekî rikaberiyê de ne îdî ew lawaz dibin çima ji ber ku bingeha dijminatî bi pekeke û hevalbendî li ser hesabê pekeke bi vê pêvajoyê de ew ê bidavî be ji bo wekî ez divê bawerê de me Qedepe yek ji wan aliyeye ku îro qeyranek mezin jiyan dike û ez divê bawerê de me jî ku ew têgehîştine ku bandora vê proseyê ew ê çawa bibe ji bo wê yekî gerek ji nav şin de û ez divê bawerê de ji min Qedepe hewl bide hevalbendek nû di herêmê ji xwe re peyda bike eger bi wî rengî neleyze û berdewam be ji çêkirina pirsgirêk bi dewleta Iraqê re îdî Qedepe roj bi roj ber bi biçûkbûyîn û snûdarbûyîn û îzolasyonê be bi taybetî rola kesekî wekû ew Mesrûr Barzanî divê mijarê de gelekî di pêşê de ye ji ber ku însanek ne polîtîk e însanek tenê îstixbaratî ye û di zihniyeta wî yê siyasî de tenê tehekkûm hêz desalatdarî û siyasetekî qebe heye siyaseta nerim di mijara siyaseta nerim de Mesrûr Barzanî îflas kiriye ji bo wê yekî çi qasî xwast rola Nêçîrvan Barzanî li Kurdistanê de snûdar bike di siyaseta Kurdî de snûdar bike li vê siyasetê xwe de îflas kir di siyaseta zextkirina ser Rojavayê Kurdistanê û qutkirina têkelî û hevpeymaniya Amerîka bi Rojavayê Kurdistanê de Mesrûr divê mijarê de jî îflas kir tu binêre rojane dema desalat berpirsiyarên siyasî û nûnerê Rojavayê Kurdistanê tên Iraqê bi hemî kesayetiyên siyasî yê Kurdistanê de rodinin bi Mesûd Barzanî bi Nêçîrvan re jî rodinin bi Bafel Talibanî de jî rodinin lê Mesrûr Barzanî di wan hevdîtina de gayîb e rûxmî ku ji her kes zêdetir dixwaze derbikewe meşruiyetê siyasî qazanc bike lê hên jî bi nizîkatiyek îstixbaratî bi nizîkatiyek ku bingeha wî dijminatî ye li hereketa Apoçiyê dimezîne û ew nizîkatiye û anlayîşa wî ez bawerim yek ji wan sebeba ye ku Qedepe roj bi roj ber bi îzolasyonê ve biçe mijarek din ku ez bawerim ji bo yek ji wan mijara ku Qedepe îlla di pirsgirêka petrolê de wisa îsrar dike aynî pirsgirêka dibîne ku pirsgirêka pekeke di ortê de nemîne dixwaze petrol bike bingeha nû ya siyaseta xwe bi Tirkiye re yanî eger di berê de petrol pirsgirêkek biçûk an jî mijarek biçûk di siyaseta navbêna Qedepe û Tirkiye de bû
جناوشوندا قدپا به إسرائيل كرن لسر تسليم نكرنا بترول كردستاني بعراق حكومة مركزي او دست خدا هشتن دخوازه د پزگریکا انرژی دا جبوی ترکیه به هوالبندک لی از دوی مجارد جی از تخمین ناکم قدپا زیده انجامان بگرش برکو ترکیه پترول ج قطر دستینا ترکیه ج ولاتي نوكو آذربایجان پترول دستینا يعني قلق محتاج البترولا مالباتا بارزاني نينا تنه او تشنبكو بارزاني نوتي كردستاني يعني وكو حراج دكا اگر هر دولتك بلا آذربایجان كو دولتك تركيا جي بترول خو لغور بازار اوبك بتركيا دفروشا او تنه قدبه كو حتى نها بترول بالنيفي نرخب اوبك دفروشا يعني دماكو بترول لبازار جهان یک برمیل پترول $102 بو قد پا به 48 حتی 49 دلار دفرد ترکیه اگر مثلا حتی دمکی قد پا بخوازه دیسا عینی سیاست بده مشاندن لی اوجی سیاست نکار استراتژیک با نکار دم درج با ده پیشروج دا او دیسا او سیاست به زختن جدا در روب مینه بتایبتی دماکو ترامپ او لسر دستالداری نمینه پروسه ویه 4 سالی او بقده او پزگریکا پترول جاری کدن از باورم جی دست قده پا او بیدرخستن بله کاک شمال گلک پرسیاری من هنه صعوبتی تا گلکی خوشن از باورم تماشاوان جی پرژی حز دکر بلی وراسی وقتی من نما ام دکارن در روزن پیش ده بردوامی پی بدن لی ایرو ام مجبورن و برنامه بداوی بینن گلک سپاس جبوی بجدار بونا تا کوتا وقتی خوش مرافقتا سپاس کاکیوا سپاس بویتا و جبوی تماشاوان هجاجی قال لك سباج بوي وتماشوان هجا لكرما خو بجيريا خو لايك كومنت و بارفكرنو ابونا كرنا في كنالي لبرچاوان بگرن روزكي خوش جورا اميد روزن پجدا ساعتين پجدا دوي واريدا بردوام باورابن و امن بردوام بن لسر گوتنن جوداتر کو جميديان كرديراتين گوتن قال لك سباز جورا هميان ايفر باش